فرمیندے، اکبر توں بعد میں پی کے کیا کراں؟ میکوں تاں صغیر واسطے چاہیے۔ تے حرامی آہدے خود منگے۔ اڄ شیعہ نہ رووے۔ ساݙے ٻچے ماتم نہ کرن، ساݙے ماتمی ماتم نہ کرن۔ اے تاں ظلم ہی ہوندا ہے۔ ݙو دریا واہندے پئن، چوکھا ٻچے واسطے پاݨی چاہیے۔ جھک ڄلئی باقر دا ݙاݙا، اے پاسا چمس تے اے پاسا۔ فرمیندے، گواہی ݙیندا ہیں؟ ہائے، ہائے، ہائے۔ کہیں کوں تاں سمجھ آئی ہوسی۔ فرمیندے، گواہی ݙیندا ہیں غریب پیو دی؟ بابا ݙسو۔ فرمیندے، اگر میں تیکوں اچا چاواں، اے ظالم پئے آہدن حسین پیندے۔ اصغر ݙیکھ کے آہدے، بابا ہک شرط ہے، تھوڑی طرح سر میݙا اچا کر، 9 لکھ بندہ ݙیکھے۔ تیݙی امامت دی قسم چا کے پیا آہداں، اڄ ایویں کربلا دے میدان اچ پاݨی منگساں جیویں بتول حق منگدا۔ شرم نہ کرو، شرم نہ کرو۔ خدا دی قسم چا کے پیا آہداں، مولا دا زوار ہاں، سید میݙے سامݨے ٻیٹھے ہو، 12ویں امام کوں گواہ بݨا کے پیا آہداں، رباب دا جتنا نقصان ہوئے اتنا کہیں دا نہیں۔ خدا دی قسم، پتر کربلا، دھی شام۔ جتنا عرصہ او جیندی رہی ہے، چھاں تے نہیں ٻیٹھی، دھپ تے ٻیٹھی۔ خدا دی قسم، پتر وی مارا ڳیا اس تے دھی، نسل مک ڳئی ہے۔ ہک لفظ آکھاں چا، میں عقیدے والا انسان ہاں، جناب رباب وی موجود ہوسی۔ بی بی کوں تساں رل کے ماتم کر کے کرسی تے اچائی سے ہک لفظ تے۔ جناب سجاد فرمیندن، بازار شام وچ اصغر دی موت تاں میکوں اوویں ناہی بھلی، تے جیڑھا سکینہ سوال کیتے، میں قبر دیاں کندھاں تک رت روندا ڳیاں۔ کیڑھا ٹائم چوک وچ ہک حرامی سجاد کوں تازیانہ مارے؟ تے استاد العلماء دا جملہ جیڑھا میں پیا آہداں، جناب سجاد فرمیندن، سکینہ میݙی ابا چھکی ہے۔ لفظ سامݨے آ ڳئے، تہاݙی عبادت دے اضافے واسطے پیا آہداں۔ جناب سجاد فرمیندن، میں پچھاں جو ݙٹھے، میݙی بھیݨ دے منہ تے خون ہا۔ تے زندگی دی پہلی دفعہ اصغر دی بھیݨ میݙے اڳوں ہتھ ٻدھن تے رو رو کے پئی آہدی، سجاد، میں پتر نہ، میں دھی ہاں۔ بھرا میݙا کربلا مارا ڳئے، میں تیݙے کٹھے شام پئی آہدی ہاں۔ ناراض نہ تھیویں، ݙو چوں ہک کم کر، یا دعا منگ میں مر ونڄاں، یا میݙے نال جو شمر کوں آکھ میکوں کنڈ تے مارے، منہ تے نہ مارے۔ جس تازیانے نال مریندے، اوکوں لوہے دیاں میخاں لڳیاں ہوئین۔ ہتھ پکڑ لو، ہتھ پکڑ لو، ہتھ پکڑ لو، ہتھ پکڑ لو۔ شرم آندے تاں سر جھکا کر۔ رباب دا بڑا نقصان ہویا کربلا۔ بھیݨ بھرا دی محبت پیا ݙسینداں، بھیݨ بھرا۔ تائیں تاں اصغر دی ماں جتنا عرصہ زندہ رہی ہے، چھاں تے ٻیٹھی نہیں، دھپ تے ٻیٹھی۔ بابا میݙا سر اچا چا، 9 لکھ بندہ ݙیکھے۔ ہݨ ݙیکھساں شاہ جی کس کس اکھ تے مہر لڳی ہوئی۔ حسین اے انج پتر پچھے۔ اشارہ میں کرݨے، چکوال والے ماتم تساں کرݨے، دستے لا رہے ہیں۔ لوگو، انا عطشان عید بالماء۔ میرا بابا سچے، ہک گھٹ پاݨی ݙیو۔ ایݙے درد والے لہجے نال صغیر پاݨی منگے، حیواناں دیاں گولیاں زمین تے۔ تیر والے کول تیر بچے، نیزے والے کول نیزہ بچے، تلوار والے کول تلوار۔ عمر سعد آہدے، ہرمیل، تے ٻچہ ݙوجھی دفعہ پاݨی نہ منگے۔ چھوڑ ݙتے، پورا مضمون ویݨ دے قریب آ۔ اے حرامی تیر چائے۔ تیر چا کے تیر نوں کمان لوہے دی کمان دے حرامی ݙوہے سر تے۔ ہائے کر چھوڑو۔ میں جو پیا آہداں، ہائے کر چھوڑو۔ شاہ جی جیڑھے تیر دے ݙوہیں، کمان دے ݙوہیں سرے ملن نا، ارادہ کیتا تیر چلاواں، ہتھ کمبے۔ تیر زمین تے رکھیا۔ جیڑھے تیسرا تیر زمین تے رکھیا۔ عمر سعد آہدے، حیا نہیں آندا؟ 3000 تیر انداز دا استاد ہے۔ ایں ٻچے کوں تیر نہیں مار سڳدا۔ آہدے، او ظالما، مارݨا جو معصوم کوں۔ جتھاں میں ٻیٹھاں نا میݙے نال آ۔ تے سامݨے قنات والی بھاری شاہ ݙٹھی؟ ہاں، آہدے یقین کر، یا ماں اس یا بھیݨ اس۔ میں ارادہ کرینداں تیر چلاواں، لڑ قنات دا ہل ویندے۔ تے ہولے ہولے آواز آندی، اپݨا تیر ہی ݙیکھ، ساݙا صغیر ہی ݙیکھ۔ مولا نمازی بݨاوے، مولا چنڳا بݨاوے۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے بھائی۔ آندا ہے، ٻیٹھا جے طرح دی عبادت وچ اضافہ ہونا چاہیے۔ میں ہزار دفعہ آکھاں، اپݨا تیر ہی ݙے، ساݙا صغیر ہے۔ ظالماں دے ہݨ تیر چلاؤ۔ اتھرو آوی تے بھاویں نہ آوی، زہرا دا ناں ای، میری ڳل دا جواب ٻول کے ݙیویں۔ پردہ ہٹا کے کون کھڑی ݙیہدی ہے در خیمہ تے؟ تہاݙے تے پابندی تے کوئی نہیں، ٻولو۔ میں جو خود پہ آیا، کون پئی ݙیہدی ہے؟ بسم اللہ، ماں۔ ماں تیر ݙٹھے۔ بادشاہ جی صغیر کوں ݙٹھے۔ آخر ماں ہئی۔ میں تاں ایویں پڑھدا رہندا، تیر کمان چوں نکلے۔ اصغر دی اماں ہکل مار تے ویکھیا جی، اصغر، میں پہلی ماں ہاں، جیندے ݙاج چ پیو تیر کمان رکھا۔ او میݙا سوہݨا ٻچڑا، جیڑھے انداز نال تیر پیا آندے، تیکوں نہ لڳسی، میݙے سردار حسین کوں۔ بی بی the آواز پئی آندی ہے، جے تیݙا تیر شبیر نہ لڳا، میں ماں نہ بݨساں۔ ویݨ کر کے، ویݨ کر کے، حیاتی ہو۔ ویݨ کر کے، او میݙا سوہݨا ٻچڑا، ڳل اچا کر، اپݨے حصے دا تیر آپ جھل۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال اچ سݨدے ٻیٹھے ہن۔ تیݙی جوانی دی قسم ہے، ماں دی ڳل من کے سیدہ سکینہ دے بھرا ڳل اچا کیتا۔ تہاݙا کوئی پتھر دا دل تاں نہیں، چکوال والے او جھوٹ ٻولا، مجرم ہو، تیر اصغر دے ڳلے چ لڳے۔ ایݙا وزنی تیر آ، ایݙا تکھا تیر آ۔ اللہ صحت ݙے میرے استاد قبلہ سید نسیم عباس، او پئے فرمیندے ہن جے اصغر دے ہتھ شبیر دے ہتھ اچ نہ ہو۔